اکين سان ڏسون آري، روضي مهدان رسول جي ذڪر پڙهون زاري. آهي آسرو امامن ۾ ڪندا پيارا پواري، آگي پيدا امام ڪيان جن جو نور نرواري. ظاهر شاهه زميل تي چوڪ ملي چوڌاري، ڀلو جوڙو جوانن جو هلي ڪريو همواري. جي مور ٽلن مديني ۾ هي باغن ڪئي آ بهاري، سڪا وڻ سڀ ساوا ٿيا گلن ڪئي آ گلزاري. او آيا ڌڻي پنج دين جا جن هي سڄي امت جي اجاري. هڪ ڏهاڙي محمد مصطفيٰ مولا مشڪل ڪشا جي گهر آيو ته قيام ڌڃاڻي ٻڌائي ته بابا! منهنجا امام راند تي ويا آهن سي اڃا نه موٽيا آهن. ٻنهي جهانن جو سردار انهي طرف هلي امامن کي ڳولڻ لڳو. وڃي هڪ وڻ هيٺ ستا پيا آهن. سج مٿي چڙهي آيو آهي. ٻيا وڻ سڀ ڇانء ڇڏي ويا آهن، پر هڪڙي ٽاري آهي جيڪا اڃا محبوبن تي ڇانء ڪريو بيٺي آهي. ننڊ منجهان نه جاڳائين، انهي جڳهه تي ويهي رهيو. ايتري دير ۾ مولا مشڪل ڪشا گهر آيو. هن کي قيام ڌڃاڻي ٻڌايو، امام راند تي ويا آهن، سي اڃا نه موٽيا آهن. منهنجو بابو ويو آهي امامن کي ڳولڻ. مولا مشڪل ڪشا به انهي طرف هلڻ لڳو. اچي ته معصوم ننڊ ۾ ستا پيا آهن. محمد مصطفيٰ ويٺو آهي. ڄام ڌڃاڻي ڏٺو، امام راند تي ويا سي اڃا نه موٽيا. منهنجو بابو ويو امامن کي ڳولڻ اهو به اڃا نه موٽيو. امامن جو بابو ويو سو به اڃا نه موٽيو. پاڻ به انهي طرف هلڻ لڳي. جڏهن انهي جڳهه تي پڳي ته الله تبارڪ تعاليٰ مالڪ محبوب امن وآله جو حڪم ٿيو انهي ڏهاڙي پنجن تي چادر لٿي آهي. ادا ڌڻي آيا آهن پنهنجي دين جا جن امت آهي اجاري 14 طبقن جي چاڳلن کي ڏني آهي آگي اختياري هڪ آيت پڙهان ٿو هڪڙي ٻڌ مدح موچاري هڪ ڏينهن مرسل آيو گهر مرتضيٰ جي هلي هڪ واري. غم ۾ ڏٺي بي بي فاطمة غمن تي مونجهاري، پاڪ داون رني پٽ ملا زور ڪري زاري. بابا منهنجا رهبر ٻئي ويا آهن راند تي پير ليا آهن پهاري، منهنجا معصوم موٽيا ڪين ڪي انهن جي پاناهه ڪج پواري. هليو سهنجو پيغمبر اوڏانهن سيد بنا سواري، ساڻس گڏ اصحابي هئا جوڌا جونجهاري. اوسي پاسي ڳولهيو امامن کي، ويجهي وڻڪاري، امام ستل ڳڙ وڻ هيٺ، جن کي ننڊ پياري، ٻيا وڻ سڀ لڙي آيو سج لاچاري، موڪم ڇانء مٿان منهنجي محبوبن جي، هي ٽهڪي پيٽاري، او وٽن وار سڄي ويجهڙو ويٺو اجهو ڄام آري. امام ننڊ منجهان جاڳيا، چوڻ لڳا، نانا اڃ لڳي آهي، بک لڳي آهي. چيائين ته مديني تام ججهو آهي. اوڏي مهل الله تبارڪ تعاليٰ مالڪ محبوب جو حڪم ٿيو وحي جبرئيل کي، اڄ جيڪي جنت جا طبقا تيار ٿيا پيا آهن سي کڻي وڃي منهنجي محبوبن جي مهندا رک. وحي جبرئيل خدمت ۾ بيٺو آهي، مؤمن ڪن ڏئي ٻڌو، انهي ڏهاڙي هڪ ساکون پيون پيدا ٿين سي ڪهڙيون آهن؟ ادا وٽن وارث ويجهڙو ويٺو اجهو ڄام واري، امام جاڳيا ننڊ مان گهوٽن ڪئي آهي گفتاري، ڏي ماني پاڻي آ محمد اسان کي اڄ بک لڳي بيقراري، جبريل کڻيو اچي جنت منجهان جيڪي طبقا ٿيا پيا آهن تياري. اڻي رکي اڳيان امامن جي پڙهي صلوات سونهاري، رسول الله رومال کوليو، کلي خشبوداري، پرل کاڌي پاڻ ۾ ڪري قربداري، ڏني احمد ماني اصحابن کي، اها امامن اوباري، ٻه ساکون پيغمبر پيدا ڪيون جن مان جر وهيو جاري، مٺو پاڻي آيو ماکي مان، لڙي آيو لهواري. انهي مان اول پيتو آهي امامن پوء پيئي ٻي امت ساري. موتو منهنجي محبوبن جو ٿي ويو نرواري. ڪلهي کڻي ڪارڻي آيو ڪيون سيد مٿان سواري. اهي گهوٽ ٻئي گهر پهتا پڙهيون مبارڪ موچاري. آغا مون کي اهي امام پسائي دوست ٻئي دلداري. او جيئري ملا جمالي سان ڪر صاحب مون تي سرداري. ڏوهه جا ڏوهاري هلي ڏسون روضو پاڪ رسول جو آ. او سڄڻ ڏسون روضو پاڪ رسول جو ئي آهيون ڏوهه جا ڏوهاري. حلب ملڪ کان هڪڙو يهودي نڪتو، ان دل ۾ خيال اهو آندو ته آئون محمد مصطفيٰ علي مرتضيٰ جا معجزا ڏسي اچان. پنجتني دروازي تي پڳو ته پهرين پهرين امام حسين مليس، پڇيائينس يهودي اڄ ڪهڙي ڪم پيو اچين؟ چوڻ لڳو ته محمد مصطفيٰ علي مرتضيٰ جا معجزا ڏسنس. امام حسين چيس، محمد مصطفيٰ منهنجو نانو آهي، علي مرتضيٰ منهنجو بابو آهي، توکي ڇا ڏسڻو آهي؟ يهودي هيٺ نظر ڪئي ته ڏر ۾ ماڪوڙا پئي ويا. چي حسين، هن ماڪوڙن منجهان مون کي اٺ بنائي ڏي ته آئون اسلام تي اچان. امام حسين هڪڙي ماڪوڙي ۾ سڳو ٻڌي ڏنس، چي پوئتي نه نهارجين. جيسين گهر پڄين پوء جي تنهنجو روح چوي ته دين منجي نه ته اسان هاشمين جو زور ناهي ڪري. آئون ساراهيان سچو ڌڻي الحمد پڙهان هزار روزي منهنجي رازق هٿ ۾ جيڪو پاليندڙ پاڪ ڌڻي پروردگار. اهو گهرن برن ۾ روزي رسائي سڀ ڪنهن گهه ستار اڄ سولي عهد سيد تو ڊمل گهرون عيبدار محمد مصطفيٰ علي مرتضيٰ آهن دوست مٺا دلدار حسن حسين ٻئي صابرين دار باکر لاٿي پنجل تلن تي ڏنو ڏيج ڀلو ڏاتار خالق رازق رب ڪيا ڪلي ڪنجي دار. حقيقت شريعت طريقت معرفت جا هاشمي حقدار امت نام ڏني عربي کي جسام جھلي سردار ولي آخر جا خيانت بدڪارن جا بار مرد هليو آهي هڪڙي ملڪ کان هلي آيو آهي هڪ وار هلي اوڏو حضرت جن وٽ ات پهرت ڪئي آهي پوڪار حسين گڏجڻ دا حضور ۾ هن خاص ڪئي سکي ڪار سچون خبرون ٻڌا سائين ڪهڙي آهي ڪم ڪار نانو منهنجو محمد مصطفيٰ ملڪ سڄي جو مختيار والد منهنجو شير خدا اهو the Haider قرار تنهنجي عرض جو غرض ٿيندو هي درس ڀلي دربار ات سائل سوال ڪري جو عاجز ورزدار اهيو ذات يهودي حڪيم جا هندڪار ڪيڙن مان ڪوڙن مان مک کواٽ بنائي ڏي اي باري کڻل بار امام حسين ماڪوڙي ۾ مهار ڪاهيندو وڃ ڪرهن کي پوئتي ڪي ملهار ميا ٿي مرتضيٰ جا ڏيهن کي ڏيکار او تنهنجي دل چوي دين مڃجي لت وڃي پهرت پنهنجو پيٽ ڦار. اڳتي هلي دل ۾ خيال آندائين ماڻهو گڏبا چوندا بيوقوف هي جي ماڪوڙو گيليندو وڃي. پوئتي نظر ڪري ته هڪڙي ڪارن اٺن جي قطار ڀڳي چي. امام حسين ان ڏر تي بيٺو آهي، جنهن ماڪوڙي کي لڪڻ جو اشارو ڏي، اهو الله جي حڪم سان اٺ بڻبو اچي. سڏ ڪري چيائينس ته يهودي بدبخت! پوئتي جن نهاريان ته قيامت تائين تنهنجي پويان قطار لڳي اچي ها. هاڻ دنيا کي ڏس وڃي اٺ مشڪل ڪشا جا اٿئي. ادا اها فرمائش ڳوٺ بچل ٽنگڙي کان حاجي ٽنگڙي، نور محمد ٽنگڙي، نم ٽنگڙي، جمعي خاصخيلي جي آهي.